جهنگلي ٻوٽو آهي. اصل ۾ هي آفريڪا جو آهي پر پوري دنيا جي گرم ملڪن ۾ هي ٿيندو آهي. انگريزيء ۾ هن کي ايلوويرا ۽ سنڌيء ۾ ڪنوار ٻوٽي چيو ويندو آهي. هن ٻوٽي جو گهڻو استعمال حڪمت ۾ ٿيندو آهي. چهري جون ڪريمون، شيمپو، هربل دوائون، ٽانڪ ۽ شگر جي دوائن ٺاهڻ ۾ هن جو وڏو استعمال آهي. هن جي بيشمار فائدن کي هميشه کان تسليم ڪيو ويو آهي. قوت مدافعت کي سپورٽ ڪرڻ جي ڪري پوري دنيا ۾ هن جي مقبوليت ٿي آهي. جسم تي استعمال ڪرڻ سان هن جا حيرت انگيز نتيجا پڻ مليا آهن. هن جا ڪيترائي فائدا آهن. صحتمند چمڙي ۽ وارن جي لاء هي تمام بهترين آهي. دوائن واريون خاصيتون هجڻ جي ڪري هي ٻوٽو ماڻهن ۾ الاهي مشهور آهي. هن ٻوٽي کي وڏي آساني سان توهان گهر ۾ پوکي سگهو ٿا ۽ ڏاڍو تڪڙو واڌوڪڙ ٻوٽو آهي. هي ايترو وڌندو آهي جو جيڪڏهن توهان هن کي روزانو استعمال ڪيو ته به هي ختم نه ٿيندو. جيترا ڪنوار ٻوٽي ۾ فائدا آهن ان حساب سان هن کي هر گهر ۾ هجڻ کپي. خاص طور تي ماين جي مسئلن ۾ چمڙي وغيره جا مسئلا دوائن کان سواء ئي گهر ويٺي توهان هن کي استعمال ڪري حل ڪري سگهو ٿا. جيڪڏهن توهان چاهيو ته ٿورڙي محنت گهر ۾ ڪري توهان اهي سڄا چمڙي جا يا اسڪن يا کل جا سڄا مسئلا گهر ويٺي ئي توهان حل ڪري سگهو ٿا هن جي ذريعي. ڪيترائي ڪاسميٽڪس دعوو ڪندا آهن ته انهن ۾ ايلوويرا جون خوبيون موجود آهن. ٿي سگهي ايلوويرا کي اهميت ٿورڙو بعد ۾ ملي هجي پر هي ڪا نئين ايجاد ناهي. ان کي سون سالن کان استعمال ڪيو پيو وڃي. اهو به چيو ويندو آهي ته مصر جي هڪ ملڪه پنهنجي خوبصورتي ۽ صحت کي برقرار رکڻ لاء ڪنوار ٻوٽي مسلسل استعمال ڪندي هئي. قديم زماني ۾ مصر جا ماڻهو هن جو استعمال مختلف چمڙي جي بيمارين جي لاء ڪندا هيا ۽ جلاب ڪرائڻ جي لاء، پيٽ صاف ڪرڻ جي لاء. ڪيترن ئي مشهور ڊرماٽالاجسٽ ۽. حڪيمن هن جو استعمال ڪيو آهي. اسان جي پاڙيسري انڊيا ۾ ۾ آيورويد ٻين شين سان گڏ ڪنوار ٻوٽي جو استعمال پيٽ صاف ڪرڻ لاء ڪندا آهن. ان کان علاوه چمڙي جون مختلف بيماريون، سوزش ۽ خارس جي خلاف پڻ هي استعمال ٿيندو آهي. هن جي رس سان مٿي کي مالش ڪرڻ سان مٿي جو سور پڻ ختم ٿي ويندو آهي. ۽ بخار جي صورت ۾ مريض جي پوري جسم تي اگر هن جي مالش ڪجي ته هن ۾ موجود وٽامنس ان کي بلڪل جلد صحتياب ڪري وٺندا. هن ۾ vitamin A, C, E, B one, B two, vitamin B three, vitamin B 12, amino acids, folic acid ۽ calcium, magnesium, zinc, chromium, sodium, iron, potassium, copper ۽ manganese جهڙا منرلز شامل آهن، جيڪي اسان کي صحتمند رکڻ لاء انتهائي مفيد سمجهيا ويندا آهن ۽ انهن جي ڪميء جي ڪري گهڻيون بيماريون ٿي پونديون آهن. انهن تمام منرلز جو ڪنوار ٻوٽيء ۾ هجڻ هن کي روايتي ڪاسميٽڪس جي لاء انتهائي ضروري بڻائي ڇڏيندو آهي. ڪنوار ٻوٽي ٻه شيون پرووائيڊ ڪندي آهي، هڪڙو جيل ۽ ٻيو عرق، جنهن کي دوائن ۾ استعمال ڪيو ويندو آهي. جيل هڪ گهاٽي پاڻياٺ هوندي آهي، جيڪا ڪنوار ٻوٽيء جي پن جي اندر هوندي آهي، جڏهن ته عرق هن ٻوٽي جي کل مان ڪڍيو ويندو آهي، جنهن جو رنگ هيڊرو ٿيندو آهي ۽ اهو شگر لاء ڪافي فائديمند آهي. شگر جي مريضن لاء هي انتهائي فائديمند آهي ڇو ته هي ذائقي ۾ به انتهائي ڪڙو ٿيندو آهي ۽ ان جو مقدار رت مان ميٺاڻ کي فوري طور ختم ڪندو آهي. هن مان حلوو پڻ تيار ٿيندو آهي. منهن جي خشڪي دور ڪرڻ لاء ۽ کل کي نرم ڪرڻ جي لاء جاٿي ڪيترائي ٽوٽڪا موجود آهن اتي هڪڙو ٽوٽڪو اهو به آهي ته ايلوويرا کي هڪ فيشل يا هڪ فيس واش وانگي يوز ڪيو. هن کي اگر پوري رات توهان هڻي سمهندؤ ۽ صبح تي توهان جڏهن منهن ڌوئيندؤ توهان کي پنهنجي جلد ۾ واضح فرق نظر ايندو ۽ هي موهيڙن جي خلاف پڻ اثردار دوا آهي. هن سان چهري ۾ جهريون ختم ٿينديون آهن، کل جو رنگ صاف ٿيندو آهي، کل نرم ٿيندي آهي ۽ ان ۾ هڪ عجيب برائٽنيس اچي ويندي آهي. ايلوويرا کي کائڻ سان معدي ۾ موجود زهريلا مواد هي جذب ڪري وٺندو آهي ۽ پوء اهي ڪٺا ڪري بعد ۾ جسم مان خارج ڪري ڇڏيندو آهي ۽ هاضمو پڻ درست ٿي ويندو آهي. ٻين ٻوٽن جي بمقابل هي ٻوٽو رات جو به آڪسيجن خارج ڪندو آهي. هن جي هجڻ سان گهر ۾ آڪسيجن جي هڪڙي سٺي سپلاء موجود هوندي آهي ۽ جڏهن ته هن ئي ٻوٽي کي کل جي مختلف بيمارين کي ٺيڪ ڪرڻ لاء استعمال ڪيو ويندو آهي. هن کي زخم ٺيڪ ڪرڻ لاء سڃاتو ويندو آهي. کارس ۽ ڪاٿي سڙي پوڻ ۽ ان کان پوء ڪو زهريلو ڪيڙو توهان کي ڏنگ ٿو هڻي ته ان جڳهه تي توهان هن کي مهٽڻ سان به ان جو زهر جو اثر ضايع ٿي ويندو.